سچو سچو. پاڻ سان. گرو پورنما جي پاون پرب ۽ ايس ايم چاليهي صاحب جي جيون پردان ڪندڙ ۽ هميشه هلندڙ جو مال بخشيندڙ جي سماپتي تي پيار ڀري اوسر تي ان سچ سائين جي رحمت پائڻ جي لاء سندن بابن جي آهي. سو اهڙي پيار ڀري گهڙين ۾ سڀ ڀائرن ڀينرن اهي سڀ ڀاء ڀيڻ جيڪي ان پاون پربن کي ڌامن، مندرن، مڙهين، آستانن، ڌرم استلن، گهر گهر، دل دل، هر طرح سان هر جڳهه تي ملهائي پاڻ سڀني سان گڏ اهي سڄا سائين جي رامتن ۾ شامل آهن، سو سڀني کي پوڄ ڏهري صاحب سائين سترام ڌام راڻڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنا ۽ مبارڪ. اڄ اهو پاون پرب رحمت ڀريو موقعو جيون پردان ڪندي اوچائين تائين پهچائڻ جو اوسر. پنهنجي سوچ، من، ٻڌي، آتما، هردي سنسار ۽ صاحب تائين پهچڻ جي مارڳ کي شڌي، اوترتائي ۽ رحمت بخشيندڙ. ان موقعي کي ان سچي سائين جي دامن ۾ ويهي ڪري پاڻ سڀ ان جي چرنن ۾ آهيون ۽ اهو ئي موقعو هوندو آهي جيڪو ستگرو جي چرنن کان شروع ٿيندو آهي ۽ اوچائين تائين پهچندو آهي. ان ڪري پاڻ سڀ ان سچي ستگرو، ان سچي سائين جي چرنن ۾ ويهي ڪري پنهنجو سيس جهڪائي پنهنجو پاڻ کي شڌ و پوتر ڪرڻو آهي. ۽ ائين ڪري جڏهن ان سچي ستگرو جو نالو ايندو آهي ته پوء پنهنجو پاڻ اندر مان اهڙو آواز، پرارٿنا. هيڏي ارداس، هيڏي چاهت. هيڏي سڪ شرڌا. پنهنجي زبان ۾ نڪرندي آهي. ته گرو برهما، گرو وشنو، گرو ديوو مهيشور، گرو ساڪشات پار برهم، تسمي گروي نمه. او ستگرو ڪون؟ برهما، وشنو، مهيش، پار برهم بڻجي ڪري اسان جي جيون ۾ آيو. پهرين ستگرو کي منهنجو بارو بار نمشڪار، وارو وار چرڻ وندنا. ۽ ان ٽنهي برهما، وشنو، مهيش جو نالو جيڪو ڏنل هو، ان جو مقصد اهو هو سڀ انهن ٽنهي جو رابطو بخشيندڙ هوندو آهي. برهما جو ڪم هوندو آهي سنسار کي پيدا ڪرڻ ۽ ستگرو پنهنجي دامن ۾ بيهاري ڪري اسان کي پنهنجي راهن ڪرڻ، پنهنجي ڄاڻ، پنهنجي سمت، پنهنجي تپسيا، پنهنجي آسيس، پنهنجي ڪرپا، پنهنجي ڪرڻا، پنهنجي ٻاجهه سان اسان جي بنڌن ۽ پوترتائي، چڱائي، ڀڳتي، پريم، سک، شرڌا، ست ڪرمن، سمرن جو ٻج پيدا ڪرڻ ۽ اسان کي پيدا ڪرڻ. ان ڪري اسان سنڌي جڏهن ڀڳتي ۾، ستسنگ ۾، ٻارن جي سمرن ۾، جاپ ۾ ويندا آهيون ته پنهنجو پاڻ اندر ۾ ڪيتري چڱائي ۽ پوترتائي اچڻ شروع ٿي ويندي آهي. ڪيتري بهتري اچڻ شروع ٿي ويندي آهي. ڪيتري سوچ ۽ ويچارن ۾ اسان ۾ نرملتا، سيتلتا ۽ چڱائي اچڻ شروع ٿي ويندي آهي. اسان جڏهن ٻاهر هوندا آهيون ته پوء سڄي سوچ ويچار ٻڌي ويٺي ڪيئن هوندي آهي. پر جڏهن مالڪ جي دامن ۾ ايندا آهيون ۽ ان سڪ سائين جي آديش، سنديش، اپديش، ان جي ستسنگ، ان جي رحمتن ۾ ايندا آهيون ته پوء جيڪو ڪجهه سمجهڻ، ٻڌڻ يا رحمتن ۾ اچڻ سان سڪون، شانتي، راحت ملندي آهي، ان پنهنجو پاڻ کي ڪيترو بهتر محسوس ڪندا آهيون، ڪيتري شانتي محسوس ڪندا آهيون، ڪيترو ڪجهه سکڻ ۽ سمجهڻ جي لاء اسان کي ملندو آهي. يعني هو اسان جي اندر ۾ گڻ، اخلاق، ڪردار، ڀڳتي، شرڌا، وشواس، ست ڪرم، چڱائي سڀ پيدا ڪندڙ هڪڙو برهمانڊ پيدا ٿيندو آهي جيڪو اسان کي جي جيون کي نوان ڏيندو آهي، جيون کي نئين زندگي ڏيندو آهي. جيڪو اڳ ۾ اسان جو جيون پتو ناهي ڪيئن هلندو آهي، ڪٿي هلندو آهي، ڪٿي ڪٿي ويندو آهي. جنم جنم ڪٿي ڦري ڪري آياسين، ڀٽڪي آياسين. پر ان جو گيان، ڄاڻ، تپسيا سان اسان هڪڙو نئون جيون پيدا ڪيو. اسان کي نئين زندگي ڏني، نئين رانت ڏني. جڏهن برهما وانگر اسان جو جيون بڻيو ۽ جن ۾ اسان جو آنند، سڪون، رحمت ملندي آهي. ته پوء اسان سنا آهيون جڏهن ويندا آهيون ته ٻڌندا آهيون، ڪتابن ۾ سکندا آهيون، پائيندا آهيون ته پوء جيئن وشنو پالڻ پوسڻ ڪندو آهي، سنسار کي هلائيندو آهي، ان کي بهتر بڻائيندو آهي، ان جي رڪشا ڪندو آهي، ان تي عمل ڪرائيندو آهي، تيئن اهو ٻڌي ڪري سمجهي ڪري اسان کي ڪيترو ڪرڻ جي به اڇا ۽ تيورتا پيدا ٿيندي آهي، امنگ ۽ اتساهه پيدا ٿيندو آهي. جيڪو ڪجهه به سمجهندا آهيون، ٻڌندا آهيون، پڙهندا آهيون سچي سائين جي دامن ۾، اسان ۾ انهيء عمل ڪرڻ ۾ ڪيترو اتساهه اندر ۾ جاڳندو آهي، ڪيتري چاهت جاڳندي آهي. شايد اسان جو پنهنجو جيون اهڙو ٿي پوي ۽ نه صرف چاهت جاڳندي آهي پر اسان چوندا آهيون پنهنجي جيون ۾ ان کي ڪرڻ جي ڪوشش ڪندا آهيون، ان کي بڻائڻ جي ڪوشش ڪندا آهيون. نه صرف چاهيندا آهيون پر اتي هلڻ جي ڪوشش ڪندا آهيون ته جيڪو اڳ ۾ جيون جيڪو اڳ ۾ جيڪي خرابيون ٿيون، خاميون ٿيون، ڪجهه به ٿيو، ان کي ختم ڪري هاڻي سڀ بهتر ٿيڻ کپي ۽ نه صرف بهتر ٿيڻ کپي پر اسان ڏسنداسين اسان جا قدم ان طرف هلندا به آهن. اسان ڪجهه ڪرڻ به لڳندا آهيون. يعني وشنو وانگر اسان جو جيون بهتري طرف عمل پيرا ٿي ٿيندو آهي، هلڻ شروع ٿي ويندو آهي. ۽ ان کان بعد مهيش شنڪر جي خوبي آهي مٺي آکاڻي ۽ ٽي اک کي اسان جڏهن به ڏسنداسين ته برهما جو ڪم آهي پيدا ڪرڻ، ان سڄي سائين يعني ستگرو اسان بهتري پيدا ڪئي ۽ وشنو جو ڪم آهي پالڻ پوشڻ ڪرڻ، سڀ کي وڌائڻ، سڀ کي خوش ۽ خوشحال رکڻ ۽ اسان انهي مارڳ تي هلي پياسين، انهي رستي جا راهي بڻياسين ۽ ان کان بعد ڀائي شنڪر مهاديو جو ڪم آهي انهي مالڪ ۾ سمائڻ، ان تائين پهچائڻ. باقي ڪجهه رهيل ختم ڪرڻ ۽ ان جي لاء منهنجي ٽين اک جو ڪم آهي. ڇا ته جي ٽين اک اسان سڀ سمجهون ٿا ۽ جيڪڏهن اسان حقيقت ۾ ڏسنداسين انهي پنهنجي جيون ۾ جڏهن جڏهن ٽين اک کولي آهي ته انهي سامهون واري کي ساڙي ڪري ڀسم ڪري ڇڏيو آهي ۽ پوء پاڻ آنند ۾ ويهي رهيو. ٽين اک جو مقصد ساڙڻ ختم ڪرڻ آهي. تنهنجي ڪري شنڪر سنها ديو آهي. انهي ڪري ٻيا سڀ ديو آهن، هي مهاديو آهي. جيڪو سڀ ڪجهه ختم ڪري ڇڏيندو ۽ ختم ته ڇا ڪندو؟ ٽين اک جڏهن به کوليندو آهي ته پوء ختم ٿيندو آهي ۽ ٽين اک جو مقصد هوندو آهي سمجهه، ٻڌي، گيان، عقل. تنهن ڪري هن جڳهه تي وٺڻي اک ٿيندي آهي. ۽ هي جڳهه سمجهه، ٻڌي، گيان ۽ عقل جي جڳهه هوندي آهي. انهي ڪري هو چوندو آهي ته هميشه پنهنجي ٻڌي، پنهنجي سمجهه، پنهنجي گيان، پنهنجي عقل کي سنڀالي ڪري هلو. ڪڏهن به ڪوئي غلط رستي تي وٺي وڃڻ جي ڪوشش نه ڪري. غلط صلاح ڏي، غلط سوچ اچي، غلط ويچار اچي. غلط عمل هجي، غلط ڪوئي به پاسو هجي ته پوء هڪدم پنهنجو پاڻ کي سنڀاليو. ڇاڪاڻ ته ياد رکو ته اسو ڪرم پنهنجو ڦل ڏيندڙ. جيڪو ئي ڪرم ڪنداسين ان جو ڦل ملندو. تنهن جي ڪري بجاء اسان ڪجهه غلط ڪري پوء ڪجهه ڀوڳيون، تنهن کان ان کان اڳ ۾ غلط کي ئي ختم ڪري ڇڏيون، غلطي نه هوندي. انهي ڪري جڏهن به هن ٽين اک کولي آهي ته جڏهن به هن ڪنهن غلط صلاح، غلط رستو، غلط طرف وڃڻ جي ڪوشش ڪئي آهي، ان ٽين اک سان سامهون واري کي ساڙي ڇڏيو آهي، پاڻ آنند ۾ رهي. هن چيو، جڏهن جيون ۾ يا پوء ڪڏهن آنند چاهيو ٿا، سک چاهيو ٿا، سدائين ان مالڪ جي رحمت چاهيو ٿا، سدائين ان جي ڪرپا ۾ رهڻ چاهيو ٿا، جڏهن به توهان جي جيون ۾ ڪائي غلط چيز اچي، هڪدم انهي کان ڪم وٺو ته غلط ڪرم جو نتيجو مون کي غلط ملندو ئي سهي. تنهن کان غلط ڪرم کان اڳ ۾ ان غلط ڳالهه کي ئي ساڙي ڇڏجي، ختم ڪري ڇڏجي يا ان کي نه اپنائجي ته پوء هميشه آنند ۾ رهنداسين، سک ۾ رهنداسين. ۽ اهو سڄو ستگرو، اهو ايشور، اهو مالڪ اسان کي پنهنجي غلطين، پنهنجي خامين، پنهنجي غلط ويچارن، عملن کان پنهنجي سمجهه، پنهنجي ڄاڻ، پنهنجي رحمت، پنهنجي ڄاڻ، پنهنجي آسيس، پنهنجي ڪرپا سان ان اسان جي خامين کي ختم ڪرڻو آهي، غلطين کي ختم ڪرڻو آهي. پوء جڏهن خامين کي ختم ڪري ڇڏبو آهي، اسان جو غلطيون ڪڍندو آهي ته باقي ته اسان سڀ شڌ ئي هوندا آهيون، پوتر ئي هوندا آهيون، سڀ ڪجهه بهتر ئي ته هوندا آهيون. اسان انسان ته اڳ ۾ ئي آهيون. اسان ۾ جيڪي دک، درد، ڪشٽ يا پريشاني يا تڪليفون آهن، اهي پنهنجي غلطين جي ڪري آهن، پنهنجي ڪرمن جي ڦل جي ڪري. جڏهن اسان خاميون ڪرڻ ئي ڇڏي ڏينداسين ته ظاهر آهي باقي جو ڦل ته سدائين بهتر ئي ملندو، چڱائي ملندو، چڱائي ڪندا رهنداسين. تنهنجي ڪري ستگرو ٽئي ڪم ڪندو آهي، سچو سنت ٽئي ڪم ڪندو آهي. پهريون بلڪل ماڻهو اسان جي جيون ۾ نئون روپ پوندو آهي. اسان ۾ گڻ، بهتر چڱايون پيدا ڪندو آهي. پنهنجي دامن ۾ ويهاري ڪري اسان کي گيان، سمجهه، ڄاڻ سان ڀريندو آهي. نام، سمرن، جاپ سان ڀريندو آهي، ست ڪرمن سان ڀريندو آهي، شيوا سان ڀريندو آهي. ۽ جڏهن اهي چڱايون اسان ۾ پيدا ٿينديون آهن ته وشنو وانگر اهي عمل ڪرائيندو آهي، انهن کي هلائيندو آهي، انهن وانگر بڻائيندو آهي. ۽ جڏهن چڱايون اچي وڃن، بهتريون اچي وڃن، گڻ، عمل، رستو ايندو آهي ته پوء بقايا جيڪي خاميون هونديون آهن، جيڪي اوگڻ يا درگڻ رهندا آهن يا ڪي اسان کي باقي ڪجهه غلط عادتون رهجي ويل هونديون آهن ته پوء شنڪر وندي ڪري اهي اسان جي غلط ٻڌي، غلط سوچ کي ختم ڪندو آهي ته پوء اسان جو جيون پنهنجي رحمت سان ڀري ٿي اوچائين تي پهچندي آهي. رحمت تنهن ڪري اهي ٽئي گڻ کڻي ڪري ستگرو اسان کي ڀريندو آهي، پنهنجي رحمت ڏيندو آهي ۽ ان گڻ تڏهن ايندا آهن جڏهن اسان جي چرنن ۾ ايندا آهن. انهي ڪري گرو پورنما جي موقعي تي ان جي چرنن جو خاص مهتو هوندو آهي. اسان جو سيس ان جي چرنن تي لاهيندا آهيون. اسان جا چرن پڪڙيندا آهيون، چرن امرت وٺندا آهيون. چرن پڪڙڻ يا چرنن تي سيس رکڻ جو مقصد ڪوئي حقيقت ۾ ڪو ڌوڪا ٻيو ڪجهه ڪيو ناهي اسان غلط وغيره ۾. چرڻ جو مقصد اهو آهي آچرڻ يا عمل. يعني ۽ سيس جو مقصد هوندو آهي سمجهه يا ٻول. يعني اسان پنهنجو سيس ان جي چرنن تي جهلي ڪري رکي ڪري حقيقت جو آچرڻ يا عمل پنهنجو مستڪ شيء ويهاريندا آهيون، پنهنجي چرن دل ۾ ويهاريندا آهيون. جيڪڏهن اسان اهو ڪجهه پڙهڻ چاهيون ٿا، ڪجهه ڪرائينداسين ته پوء ان جو جڏهن آچرڻ ۽ عمل، ان جو سنديش ۽ آديش، ان جو اپديش ۽ ان جو نرديش، ان جيڪو مارگ آ، ان جيڪا سمجهه آ، ان جيڪا ڄاڻ آ، ان جيڪا تپسيا آهي، ان جيڪا آسيس آ، ان جيڪا رحمت آ، يعني جيڪو آچرڻ آ، عمل آ، هلت آ، رهت آ، جڏهن انهي کي ڏسي ڪري ان تي عمل ڪري چرڻ آچرڻ تي هلت هلي ڪري اسان جڏهن ان کي پنهنجي مستڪ ۾ بيهارينداسين ۽ ان تي هلي پونداسين، جڏهن اها عمل ۾ ايندي ته پوء اسان جا قدم قدم وڌندا، انهي اوچائي کي ڇهندا، ان تائين پهچي پونداسين. چرن ڇهڻ جو مقصد يا چرنن تي سيس رکڻ جو مقصد اسان ڪڏهن اهو نه سمجهو بس چرن ڇهياسين يا سيس رکيو ته پنهنجو ڪم پورو ٿي ويو. ڪڏهن به. اهو ته اسان رکون يا نه رکون ڪوئي فرق ئي ناهي پوندو. نه ان کي چڱو سائين ضرورت آهي مان اچي ڪري جهڪي ۽ نه وري اسان کي ڪوئي فائدو پوندو. اسان کي فائدو تڏهن پوندو، ان جي رحمت کي تڏهن پائينداسين جڏهن ان جي سنديش، اپديش، ان جي عملن تي اسان عمل پيرا ٿينداسين، ان تي هلنداسين، ان تي آچرڻ ڪنداسين، ان تي هلنداسين، ان کي پائينداسين. پوء جيترو جيترو هلندا وينداسين، اوترو اوترو پنهنجي منزل کي پائيندا وينداسين. تنهنجي ڪري جيڪي ان تي هلندا آهن، انهن کي اهو چيو ويندو آهي ته اهو نه ڏسو اڃا منزل ڪيتري پري آهي. عام طور تي انسان ڏسندا آهن ته اڃا ڇا رهندو آهي، ڪيترو رهندو آهي. اهو نه ڏسو ڪيترو رهندو آهي، اهو ته وڏي اهميت نٿو رکي. جيڪڏهن جيون ڏسڻو آهي ته پوء اهو ڏسو ته مان ڪيترو پنڌ اڳتي هليو آهيان، ڪيترو وڌيو آهيان. پنهنجو پاڻ کي ڏسندا وڌندا هلو. پاڻ کي وڌائيندا هلو، پنهنجو پاڻ کي، پوء جيترو جيترو پاڻ کي وڌائيندا هلندؤ، اوترو اوترو منزل جي قريب ٿيندا ويندس. اسان کي ٿڪجي ڪري رهڻو ڪونهي، اڳتي هلڻو آهي. تنهنجي ڪري اڄ جو ڏينهن حقيقت ۾ جڏهن اسان سچ سائين جي وچنن تي عمل پيرا ٿيندا آهيون، ان جي هلت کي، ان جي رهت کي، ان جي گيان کي، ان جي سمجهه کي پنهنجي جيون ۾ اپنائيندا، ان جي رحمتن کي پنهنجي زندگي ۾ آڻيندا ته پوء اسان جي زندگي جي شروعات ٿيندي ۽ جڏهن اهو اسان جي زندگي ۾ ايندو آهي. ته پوء ٻي چيز ڪمال جي ٿيندي آهي ته جيترو جيترو اسان بهتري طرف وڌنداسين، جيترو جيترو اندر صاف ٿيندو، اسان جو هردو شڌ ٿيندو ويندو، اسان جو اندر پاڪ ٿيندو ويندو. جيترو جيترو اسان جي اندر لاء چڱائي ۽ بهتري ايندي ويندي، اوترو اوترو اسان ڪجهه پائيندا وينداسين، اندر جي صفائي ٿيندي ويندي ۽ اهو هردو، اها دل، اها ئي جڳهه هوندي آهي جتي اهو سڄو سائين واس ڪندو آهي، ايشور اچي ڪري پاڻ براجمان ٿيندو آهي. شروعات چرنن کان ٿي پر شڌ هردو ٿيو. جي. اسان وٽ ڪهڙي ڪهڙي خاص مهمان يا ستگرو پرڀو پادا ڪوئي اچڻ وارو هوندو آهي. اسان پنهنجي گهر کي ڪيترو سينگاريندا آهيون، ڪيترو بڻائيندا آهيون، ڪيتري صفائي ڪندا آهيون. جيڪڏهن ڪوئي شخصيت اسان جي گهر ۾ اچي، اسان پنهنجي گهر کي گندو ڇڏي ڏيندا آهيون. جاتي ويهڻ جي چڱي جڳهه به نه هجي، اتي به ويهارينداسين. اسان پنهنجي گهر جي جڳهه کي ڪيترو صاف ڪندا آهيون، ويرا روغن ڪندا آهيون، بلڪل بهتر بڻائيندا آهيون. جنهن ۾ ڪا شخصيت اچڻي هوندي ته پوء اسان ڏسون ته پنهنجي گهر ۾ ڪيئن ٺاهيندا آهيون، ان لاء کاڌو ڪيئن تيار ڪندا آهيون، ڪيئن مدد ڪندا آهيون. پوء اسان پنهنجي گهر جي سڄي گذران ڪڍي ڇڏيندا آهيون، ڪٺي ڪندا آهيون. ساڳئي نموني جهڙي نموني اسان جي گهر ۾ اسان ڪنهن ويري يا خراب جڳهه تي ڪنهن مهان شخصيت کي نه ويهاري سگهندا آهيون، ساڳئي نموني ان هردي ۾ جيستائين مهراڻ هوندي، جيستائين ڪجهه ڌوڙ هوندي، اتي اسان سچي سائين کي ڪيئن ويهاري سگهنداسين؟ ان کي ويهارڻ جي لاء اسان کي اڳ پنهنجي دل صاف ڪرڻي پوندي. پنهنجو هردو شڌ ڪرڻو پوندو، اتي سينگارڻو پوندو، اتي بڻائڻو پوندو. جيڪڏهن اسان چاهيون ٿا اهو اسان جي اندر ۾ اچي ته پوء ان جو آسڻ به اڳ ۾ بڻائي، ان جي جڳهه به ٺاهيون، پنهنجي گهر کي به صاف ڪيون. اسان جڏهن ڪوئي مهمان يا ان جي لاء به ايتري صفائي ڪندا آهيون ته ان سچي ستگرو، ايشور، ان مالڪ کي ويهارڻ جي لاء اسان ڇا ڇا ڪنداسين؟ تنهنجي ڪري انهي کي اندر ۾ ويهارڻ جي لاء، دل کي براجمان ڪرڻ جي لاء اسان کي آچرڻ جو سهارو کڻڻو پوندو. انهي ڪري ان سچي سائين جي چرنن ۾ ايندا آهيون ته اتان ملندو ته پوء اسان پائينداسين. ۽ جڏهن ملندو آهي ته پوء ٻئي ڳالهيون ٿينديون آهن. اسان بابا صاحب جي جيون ڏسندا آهيون ته ٻئي ڳالهيون آهن. جڏهن ڀڳت صاحب کان ٿوري غلطي ٿي، ڇو ٿيندي آهي ڪوئي به. جڏهن غلطي ٿي ته سائين جن جڏهن شام جو ٻاهر ويندا پوء ڀڳت صاحب لوٽي کڻي ڪري پوئتان پوئتان ويندو ۽ ڀڳت صاحب پنهنجي شيوا ۾ ۽ سائين جن پنهنجي سمرن ۾. ۽ سائين جن ڪجهه چوندا به نه ها ته هن کي ڳالهائڻ جو باقي ڪوئي جواز ئي نه رهندو. ڇاڪاڻ ته اهي وڏن جي مريادا هوندي آهي ته اهي چون ته هي ڳالهه عزت ۾ وڳي ۾. ته ڪجهه ڏينهن گذريا ته جيئن واپس آيا سائين جن جو هٿ صاف ڪرايو ته سائين جن ائين مسڪرايس چي ڪنور ائين ٿوري ڳالهه تي ترڪي پئي ٿوري ڳالهه تي لڳي پئي ۽ هن کي به بکو کپندو. ۽ اهو هڪدم سچي سائين جي چرنن تي ڪري پيو ۽ اهو چرن پڪڙي ڪري حقيقت ۾ ايترو ته رنو جو چيو ويو آهي ته سائين جن جي پوري چوٽي جيڪا آهي سا گوڏن سان لڳي وئي. تڏهن سائين جن ان کي کڻي ڪري مولوي صلاح ڏني. چيائين هلڻ جو مارڳ آ، آچرڻ جو مارڳ. بس ان تي هلي ۽ ڀڳت صاحب جو وچن کڻي ڪري ان تي عمل پيرا ٿيو. جيئن سچي سائين چيو بس عمل ڪندو ويو. اهو آچرڻ پڪڙيو ته انهي آچرڻ، انهي عمل ان جي اندر کي ايترو ته پوتر ڪيو جو جڏهن سچي سائين سنسار ڇڏيو پئي ته انهي وقت ڀڳت صاحب چيو سائين تان به سوا ڪيئن؟ ته سائين چيس پنهنجي دل کي صاف رکجانء. بس دل صاف هوندي ته هميشه تنهنجي دل ۾ هوندو جيڪو دل ۾ هوندو. ڇو جو صرف سائين اسان جي دل ۾ سدائين وسڻ جي لائق آهي. هن پاڻ چيو مان دل ۾ مان هردي ۾ رهندو منهنجو واس توهان جي هردي ۾ هوندو ئي سهي. صرف اسان پنهنجي دل کي صاف ڪيون، هن چيو پنهنجي دل کي صاف رکجانء. ويرڻ جي جيڪا اسان کي بنائڻي آهي اهو ڪو ٻيو ته نه ٺاهيندو. پنهنجي شڌي ۽ صفائي اسان کي ڪرڻي آهي، پنهنجو گهر ته اسان کي صاف ڪرڻو آهي اهو ٻيو ته نه ڪندو. پنهنجي گهر ۾ جڳهه ته اسان کي بڻائڻي آهي ڪنهن شخصيت جي اچڻ تي، اهو ڪنهن ٻئي جو مسئلو ٿوري آهي. تنهنجي ڪري چرڻن کان اسان جي شروعات ٿي. تنهنجي ڪري گر پورنما جي ڏينهن تي سڀ سچي ستگرو جي چرڻن ۾ ايندا آهن، سچي سائين جي ڌام ۾ ايندا آهن ۽ اچي ڪري ان جي چرڻن تي پنهنجو سيس جهڪائيندا آهن. سيس جو مقصد آهي ان جو آچرڻ، ان جو عمل ڪنهن مستڪ ۾ ويهارڻ. سيس جهڪائڻ جو مقصد ٻيو به ناهي، اسان اهي ڪجهه شيون شايد اهڙو ڪو جهڪاء آهي يا ڪا ڪا چڱو سائي آهي يا ڪوئي مثال طور تي ڪنهن غلط ڪري فائدو شيء آهي. ان جو ڪوئي لاجڪ يا مقصد صرف اهو آهي ان جي آچرڻ، ان جي عمل کي پنهنجي دماغ ۾ ويهار ته ٿورا لفظ ۾. ته جيڪو ان جو عمل آهي، جيڪو سنديش آهي، جيڪو آديش آهي، جيڪو نرديش آهي. جيڪو اپديش آهي، ان کي پنهنجي مستڪ ۾ ويهار ۽ جڏهن پنهنجي جيون کي پنهنجي مستڪ ۾ ويهارينداسين ته اسان هاري نه هونداسين. تنهنجي ڪري اڄ جو ڏينهن سچي سائين جي چرنن کي پڪڙي ڪري پنهنجي هردي ۾ ويهارڻ ۽ تائين پهچڻ جو ڏينهن ۽ جنهن ڏينهن اهو هردي ۾ آيو، باقي ڪجهه رهندو ئي ناهي، باقي سڀ ڪجهه پائي ويندو. باقي سڀ رستا پنهنجو پاڻ صاف ٿي ويندا آهن. باقي ته سڀ ڪجهه ملي ويو ۽ ان جي لاء اسان جي چيزون پنهنجو پاڻ ۾. ڇا کان پهرين ان جي ڏنل گڻن کي، ان جي آشيرواد کي پنهنجي جيون ۾ ڌارڻ ڪندا. وري ان تي عمل ڪندا. وري جيڪي باقي خاميون ٿوريون بچي به پون ته پوء انهن کي ڳري ڀڄل ڪري ٻاهر ڪڍ. ڇاڪاڻ جيڪڏهن اسان پنهنجون خاميون ٿوريون ڦيڪيون ڪنداسين ته پوء اسان سدائين صاف رهنداسين. جيڪڏهن اهي رهجي وينديون ته اهي اسان کي ڪڏهن ڪڏهن ڀيدڀاء پيدا ڪري. اهي اسان سڀني جا وڏا ڀاڳ ان جي رحمت آهي پاڻ سان ٿي سگهي سائين جي دامن ۾ آهي. ڪٿي به ويٺا آهيون، ڪٿي به آهيون، ڪنهن به جڳهه تي آهيون، ليڪن سڀ سچي سائين جي دامن ۾ آهيون. ۽ اها پاڻ سڀني مالڪ جي رحمت آهي، ان پنهنجو بڻايو آهي، اسان جي ويجهو آيو، انهي ڪري اسان جو اها اڪير، اها چاهت، اها سڀ پيدا ٿي آهي جو هر جڳهه تي ويهي ڪري سچي سائين جي رحمتن ۾ آهيون. نه ته ڪافي اهڙا هوندا آهن جيڪي انهي موقعن تي پنهنجو پاڻ کي ڪنهن به طريقي سان هلائيندا به آهن. ڪي ته اهڙا به هوندا آهن اچڻ وارن کي به روڪيندا آهن ۽ ڪن جا ڀاڳ اهڙا هوندا آهن نه اچڻ وارن به ان سان گڏجي ڪري پهچندا آهن. ٻئي ڳالهيون ڪيون. ڪڏهن نه اچڻ وارا چڱن سان ملي ڪري پهچندا آهن ۽ ڪٿي وري اچڻ وارن جي چڱائي جي روڪڻ جي لاء انهن کي دور ڪرڻ لاء به پهچندا آهن. پر جيڪڏهن اسان کي خاميون نه اينديون. ته اسان جي وچ مان ٿينداسين ته اڃا ٻين جو خانو ڪڍي ڪري انهن جي سچ سائين دامن ۾ پهچائينداسين. تنهنجي ڪري اسان پنهنجو پاڻ کي صاف ڪرڻ جي ڪوشش ڪريون، پنهنجو پاڻ کي بهتر ڪرڻ جي ڪوشش ڪريون ۽ 40 سال ۾ سماپتي. 40 جو مقصد اهو آهي پنهنجي عادت کي مضبوط ڪرڻ ۽ هي چاليهو چئبو چاليهو پر 50 ڏينهن ته به مٿي هليو آهي. ڇاڪاڻ ته هي ايس ايس سي چاليهو پهرين چونڊ کان شروع ٿيندو آهي، جڏهن رپورٽ مان اچي ان جو واسطو 40 ڏينهن سان ٿيندو ڪونهي. ۽ 40 جو مقصد هوندو آهي پنهنجي عادت کي مضبوط ڪرڻ. ته جيئن اسان 40 ڏينهن لڳاتار ڪم ڪندا اچون پوء ان جي سماپتي ٿيندي ڪونهي، معنيٰ اها عادت پئجي وڃي اڳتي اهو سڄو جيون هلندو. ۽ حقيقت ۾ هي چاليهو جيترو چاليهن کان لمبو هليو، حقيقت ۾ اهو مالڪ جي رحمت رهي آهي، مان کي ايتري خوشي رهي آهي ته هن چاليهو جيترو لمبو هليو ان جا رزلٽ ايڏا سٺا آيا آهن، جنهن جو ڪو انداز ناهي. هن چاليهي جا جيڪي به رزلٽ آيا آهن اهي تمام گهڻا بهتر آيا آهن. اسان سڀ جيڪي به ويٺا آهيون، جيڪي جتي جتي ويٺا آهيون، اگر پنهنجو پاڻ کي ڏسنداسين، هن شادي ۾ اسان جو قوم کي اتساهه به وڌيو آهي، اسان جو خان پان جو ڪنٽرول به وڌيو آهي، اسان جو پيار ۽ محبت به وڌيو آهي، اسان جون خاميون ۽ غلطيون به گهٽيون آهن، اسان وٽ بهتريون ۽ چڱايون به تمام گهڻيون آهن. حقيقت ۾ ڪيترا ماڻهن کان، ڪيترن گهرن کان حقيقت ۾ هن جي عزت مليو آهي. ڪيترن جي کائڻ پيئڻ ۽ اٿي ويٺي جي ڪري جيڪو گهر ۾ اڻبڻت، پريشاني، دک، تڪليف، اها رهندي. گهر جو ماحول چڱو نه هوندو. سدائين هر ڪنهن جا منهن خراب لڳا پيا هوندا. يا وري جيڪو گهر ۾ ڪروڌ هوندو، ڪاوڙ هوندي. هن طرح جيترو جيترو گهرن ۾ سمرن جاپ ٿيو آهي ۽ کاڌي پيتي تي ڪنٽرول ٿيو آهي، حقيقت ۾ پوء اهي ٻار هجن، مرد هجن يا عورتون هجن. انهن ٽنهي جو رزلٽ ايترو بهتر جو هر ڪنهن اچي ڪري چيو آهي ته آسيس ڪريو چاهي سدائين رهي اسان سدائين ائين رهون. ڇاڪاڻ ته اسان جي گهر مان ڪروڌ، ڪاوڙ، غلط چيزون، سڀ ٽينشن، تناء، ساڙ، حسرت سڀ ختم ٿي ويا آهن. جيڪو اڳي پاڻ ۾ وڙهندا رهندا هئا سي ڪجهه گهٽ ته ٿيندو. معنيٰ حقيقت ۾ گهر ۾ پيار ۽ محبت جو ماحول پيدا ٿيندو. اسان جيڪي هڪ ٻئي سان اختلاف ۽ هند ۾ جيڪو به ٿيو آهي، اسان سڀ ڏسي ته سائين جو سمرن، چاء سڀ انهي ۾ هوندا آهيون، شيوا ۾ هوندا آهيون، آرتي صاحب تي هوندا آهيون، ست ڪرمن تي هوندا آهيون، اسان سڀ انهي ۾ ئي هند ۾ لڳل رهيا آهيون. ان ڪري اسان کي ڪوئي جهيڙي جو يا غلط پاسي وڃڻ جو موقعو ئي ڪونهي مليو ته اسان کي ٿئي ڇا ان تي اسان بهتر ٿي وڃون. ۽ هن دفعي جيڪي جيڪي. پهريان ٽرين ڪر وڃي. يا ان ۾ به جڏهن گهڻو ٻاهر وڃڻ يا کائڻ پيئڻ يا گهر ۾ اڻبڻت هئي يا اهو مرد جي گهر ۾ آهي اهو ٻار جيڪي گهر ۾ سدائين تناء ۾ هوندا انهن سڀني جا رزلٽ هڪ ڀيرا الڳ هوندا ۽ جيڪڏهن اسان ۾ گهرائي سان ٿينداسين سڀ جيڪي به آهيون سڀ پنهنجو ڪجهه نه ڪجهه بدلاء هر ڪنهن ۾ آيو آهي ان ۾. جيڪو اندر جي هڙڪ هئي، اٻهرائپ هئي، اهو سڀ ڪجهه ڪافي گهڻي ٿڌائي تي اچي وئي آهي. ٺهراء اچي ويا آهن. ۽ گهڻن جا ته اهي حالات هئا ته آصف قريشي چاليهو هلي پيو، اهو بچ پيو چئي هلندو رهيو. ۽ 40 هلندي رهڻ جو مقصد هن چاهه جو مقصد اهو جيڪڏهن اڄ اسان ان آنند کي انڀو ڪيون ٿا، ان کي سمجهون ٿا، ان سان پنهنجي ڌارمڪ خوشين کي ڏسون ٿا، پنهنجي بهتري کي ڏسون ٿا، غلط پاسي وڃڻ کان رڪجڻ کي ڏسون ٿا ته اسان جي اندر ۾، گهر ۾، پريوار ۾ ڪيترو بهتر ماحول ٿيندو. ته پوء اسان کي ياد رکڻ گهرجي. بيشڪ اڄ چاليهو موڪلايون پر ان جي انبورن کي نه موڪلايون، ان جي خوشين کي نه موڪلايون. ڇاڪاڻ ته هميشه غلط چيزن ۾ پئبو آهي، چڱين ۾ ٿوري پئبو آهي. چئبو چڱي جي لاء آهي، چڱي جو ڪربو ڪونهي. جيئن عام طور اسان ڪا چيز ڇاڻيندا چاڻا چانور ڇاڻياسين، چانور ڪڏهن ڇاڻياسين، ڇاڻي ڪري وري مٺي يا ڀتر جي ڪڻڪ ٿي وياسين، چانور ڪڏهن ڇاڻياسين، چانور ته وهي پيا آهن، جڏهن پيا هيا. چوندا ائين آهيون چانور ڇاڻياسين، پر چانور ڇاڻياسين ڪڏهن؟ جڏهن ڇاڻي ڪڍي سي، ان جو مٺي ۽ ڀتر نڪتا. اهي چانور يا ان چونڊياسين. ۽ ڪڏهن اسان چانور چونڊيا آهن جڏهن به گهمڻ گهر ۾ يا ڪٿي به. جيڪڏهن ڪڻڪ هوندا آهن اهي ڪڍي ڇڏجو. چانور ته اتي پيا هوندا آهن. اسان چانور ڪڏهن چونڊيا ئي ڪونهن. نه چانور ڪڏهن ڇاڻي ڪيا آهن نه ڪڏهن چانور چونڊيا آهن. چوندا ائين آهيون چانور ڇاڻياسين. جيڪو چوندا آهيون چانور ڇاڻياسين يا چانور چونڊياسين يا ان چونڊيوسين ڪجهه به چئون. ان جو مقصد اهو آهي ته اسان جو جيڪا انسانيت آهي، انسان اسان آلريڊي آهيون ئي سهي، انهي ۾ جڏهن ڪنڪر ڀيتر اچي ويا، ڪي خاميون، ٿوريون خرابيون ڪجهه اچي ويون، ڪجهه غلط عادتون اچي ويون، بس ان کي چونڊي ڪري ٿورو ٻاهر ڪڍون، باقي ته اسان انسان آهيون ئي سهي، بهتري آهيون ئي سهي. ته ساڳئي نموني اسان انسان جيڪي به آهيون، جيڪي اسان ۾ خوبيون آهن، اسان خاميون ڪڍي ڇڏيون سي، وري انهي خامين کي اسان پنهنجي جيون ۾ ڇو؟ اسان جڏهن اسان جا ڪپڙا ڪڏهن ميرا ٿي ويا، ڪڏهن مٽي لڳي ويا، ان جو ڇا ڪندا؟ وڃي ڪري سنان ڪري نه. جڏهن ٻئي ڪا نيراڻ ٿيندي آ ته وڃي ڪري سنان ڪري نه. جڏهن سنان ڪري نه پوء مٺي کي پاڻ کي بچائيندا يا مٺي کي مک کڻي ڪري وري پنهنجو پاڻ کي هڻي ڇڏيندا. ٻنهي منجهه ڇا ڪندا؟ سنان جو مقصد آ پنهنجي نيراڻ لاهي ڇڏي سي. جڏهن نيراڻ لاٿي سي ته مقصد اهو نه ته وري به پنهنجو پاڻ کي. تنهنجي ڪري اسان جيڪا مٺي سنان ڪري لڳ ڪڍي آ، جيڪي ڪنڪر ڀيتر خاميون ڪڍي وئي، اسان ائين نه سمجهو چاليهو پورو ٿيو ته وري هو پنهنجو پاڻ کي آڻي ڇڏيو. نه، اسان پنهنجي پاڻ کي هاڻي وري اوڙو بڻائي رکون. وري انهي خوشي کي، انهي بهتري کي، انهي چڱائي کي اسان بڻائي رکون. جيڪڏهن بڻائيندا ته سڄو گهر جو پيار به وڌندو، مالڪ جي رحمت به وڌندي، آسيس به وڌندي. اجايو خرچ به بچندو. اسان جا گهڻا خرچا اهي هوندا آهن جيڪي اسان ڪڏهن ڏسندا نه آهيون، پنهنجو حساب ڪتاب ڪريون. حقيقت ۾ اسان جي گهر جو خرچ هوندو آهي، جيڪڏهن چڱي نموني کائون ته گهڻو ٿيندو. جيڪي ائين آهي. وري نه ڏي. لاڪ ڊائون ۾ سڀني کي پتو پئجي ويو. هر ڪنهن جو گهر 15 25 هزار مٿي وڃي ئي نه پيو. هي ڪائي ڪائي ڇا ڪئي پيا سڀ ڏٺي پيا. باقي جيڪي به خرچ آهن سي ڪهڙي پاسي ويندا پيا آهن. چڱائي ۽ شرافت جو کاڌو اسان جڏهن به استعمال ڪنداسين. ان ۾ اسان جو گهر جو پيار به هوندو، محبت به هوندي، گڏ ويهڻ به هوندو. اسان جي بهتري به هوندي. اسان جو ڪاروبار به هوندو. اسان جيترو ڪمائينداسين اوترو وڌنداسين به سهي. ۽ حقيقت ۾ اسان جي ڪمائي جو گهڻو ريشو جيڪو به آهي اهو غلط طريقي ۾ هلي پيو. جيڪڏهن ٿوري پنهنجون غلطين تي اسان ڪنٽرول ڪريون. اسان تمام جلد گهڻو امير ٿي سگهون ٿا. اسان تمام جلد پاڻ ڀرا ٿي سگهون ٿا. اسان تمام جلد ۽ سٺي زندگي گذاري سگهون ٿا، سٺي گهر ۾ رهي سگهون ٿا. اسان جا خرچا اجايو ڏيکاء ۾ گهڻا ويندا آهن يا اجائي پاسي گهڻا ويندا آهن. اسان جا خرچا جيڪي به آهن. پنهنجي چاليهه ۾ حقيقت ۾ اسان جو ڏيکاء پنهنجي جڳهه تي هن ته نيتن سان اسان ۾ چڱايون پيدا ٿيون ۽ اسان جون خاميون ختم ٿيون ۽ جيڪي خاميون ختم ٿيون ني پوء سچي سائين جي دامن ۾ اچڻ سان اهي خوبين کي اسان خوشي سان سوياريو آهي ته خاميون پنهنجو پاڻ هلي ٿيون. تنهن ڪري انهن چڱاين کي اسان پنهنجي جيون ۾ انهي پيار ۽ محبت کي پنهنجي زندگي ۾ بڻايو ۽ پاڻ صاف انهي سچي سائين جي دامن ۾. جيڪڏهن اسان جي چڱائي آهي، بهتري آهي ته اسان گهڻو ڪجهه ڪري سگهون ٿا. تنهن ڪري هي چاليهو جيڪو به آهي، هن دفعي جيڪو به ٿيو آهي، آئون ته سڀني جي امنگ سان، اتساهه سان توهان سڀني جيڪو جتي جتي آهي، انهيء جيڪو ملهايو آهي، پنهنجو پاڻ کي سنواريو آهي، پنهنجو سچي سائين جي وچنن تي هلايو آهي. انهي خوشين کي پنهنجي گهر سان گهر کي هريو ڀريو ڪيو آهي. سو سچ ستگرو وٽ اها ئي ارداس هي گهر سدائين آباد رهي، خوش رهي، سدائين. اهي نام، ڌيان، شيوا، سمرن، ستڪرم، بهتري، پيار، محبت سدائين گهر گهر ۾ وسندو رهي. اها آشيرواد ان سچي سائين جي آسيس سدائين گڏ هلي ۽ سڀ جو مقصد اهو آهي ان سچي سائين کي در ۾ ويهارڻ. اسان سڀن جي چاهت هجي ان سچي سائين کي اسان در ۾ ويهاريون، اهو اسان جي گهر ۾ اچي اسان جي واس ڪري، اسان جي رونق ۾ اچي. پر ان جي گهر ۾ اچڻ چاهيون ٿا. اسان جي اميد به آهي، ڪير به آهي، ٻئي ڳالهيون، اميد به آهي، ڪير به آهي. ته پوء اسان پنهنجي گهر کي صاف سٿرو بڻائي ضرور ۽ جنهن جنهن ان کي صاف سٿرو بڻايو، جنهن به طريقي سان، حقيقت ۾ ان جو نالو ٿيندا. اسان شبري کي ڏسندي. رامائڻ ۾ چوي ٿو. منهنجو گرو سنسار ڇڏي ويو ته شبري چيو مان اڪيلي مان ڪيئن ڪريان؟ چيو مان تون هج هي ته ڀڳوان تنهنجي پٺيان ئي پاڻ ايندو. ۽ ايندو سي ڪڏهن ايندو ڪيئن ايندو ان کي به پتو ڪونهي. اهو ته چئي ڪري ٿو وڃي. هن سوچيو، هاڻي ڀڳوان ايندو سائين الائي ڪنهن مهل اچي، ڪهڙي ٽائيم اچي، ڪنهن وقت اچي، ڪهڙي ڏينهن اچي خبر ئي ناهي. تنهن جي ڪري هي پٺيان جي طرف جيڪي رستا هوندا، پوء صبح جو سوير اٿي ڪري اهي صاف ڪندي ۽ سڀني رستن تي پوء وڇائي ڇڏي. هر روز پنهنجو پرشاد بڻائي ڪري رکي. ۽ ڪوئي چوندو، چوي ڪنهن جي لاء، ڪيئن؟ چي ڀڳوان ايندو. چي ڪڏهن ايندو، ڪيئن ايندو؟ سنسار ۾ توکي ڏسائيندم، روز ڪندي آهيان. چي هاڻي اهو پتو ته مان کي به اهو منهنجي مرضي آهي ته هو ڪڏهن ايندو. چي پوء جڏهن اچي تڏهن ڪجانء. چي هاڻي اهو ڪنهن مهل اچي مان کي ڪهڙو پتو پوي، جنهن مهل اهو اچي ۽ اوڏي مهل صفائي نه هجي ته مان ڪهڙو منهن کڻندم، مان ڇا ڪريان؟ ۽ هن پنهنجا رستا صاف ڪري رکيا، هن پنهنجو گهر صاف ڪري رکيو، هن پنهنجو سنگهاسن ڦهلائي رکيو، هن پنهنجي شرڌا جي پرشاد جي ٿيلهي سدائين ٺاهي رکي ۽ اهو ڏينهن آيو جڏهن رام جي ڪوٺيء ۾ پهتو ۽ جڏهن پهتو ته اتي صفائي به ٿيل هئي، گل به وڇايل هئا، پرشاد به اتي پيو هو رکيل ۽ اهو ته روز جو ٽائيم هو. ساڳئي نموني اسان به جڏهن هردي کي پنهنجو روز سينگاري رکنداسين، روز ٺاهي رکنداسين، جنهن مهل ايندو، جنهن وقت اهو آيو، اهو امر ڪري ڇڏندو. سدائين. انهي ڪري اسان ڇو چئون ته ڪڏهن ايندو، ڪيئن ايندو؟ اسان ته هميشه ان جي لاء رکندا آهيون. ۽ انهي پرمپرا کي اسان اڄ تائين قائم به رکندا آهيون. اصل ۾ اهو سڀني گهرن ۾ آهي. اسان هر روز پنهنجي گهر ۾ روز ان سڄي سائين جو ڪو ڦلڪو چاڙهيندا آهيون يا ڦلڪو پيو ڪڍندا آهيون روٽي جو نالي تي ڪڍندا آهيون. ان جو مقصد اهو هوندو آهي ته هو ڪنهن وقت به اچي، ڪنهن وقت اچي، ان ڪري پهرين ٿالهي اوچي تيار ڪئي هجي، باقي اسان سڀ پرشاد وٺنداسين جيڪو هوندو تيار. ۽ ان کي ڏسي ڪري سڀني ان جي ذهن ۾ بڻائي ڇڏيو ته اهو ڪنهن وقت به اچي، سڀ ان جي لاء تيار ٿي. پر سمجهڻ جي ڳالهه اها هوندي آهي، ان جي لاء تيار ٿيندو ته انهي ڪچن کي، انهي رڌڻي کي، انهي گهر کي اسان ڪڏهن ڪورو صاف بڻائي يا ان جو کاڌو تيار ڪيو آهي جيڪو اهو کائي سگهي. انهي صفائي سان، انهي شڌي سان، انهي پوترتائي سان ڪڏهن ان جو کاڌو تيار ڪيو آهي؟ سمجهڻ جي ڳالهه اها هوندي آهي. اسان جي لاء ڦلڪو ته ڪڍندا آهيون، ڪوئي شڪ ڪونهي. پوء پرمپرا ٿي، اهي اڃا به هيا جن ڪيو. جن ڪيو انهن کي هردي ۾ به ويهاريو ۽ اهو اسان اڄ به ڪڍندا آهيون. پر اصل ڳالهه اسان کي ڏسڻي آهي ته اسان پنهنجي ڪچن جي گهر جي اوهڙي صفائي ۽ پوترتا ئي رکندا آهيون جو اهو پرشاد تيار ٿئي. جنهن کي اهو کائي سگهي، جيڪو ان کي ڀيٽ ڪري سگهي. تنهن جي ڪري ان سچ سائين ان وقت اسان کي سمجهايو، جڏهن کاڌو تيار ڪيو ۽ من، ٻڌي، سوچ، پوترتا کي بڻائي ڪري. ڇاڪاڻ سچ سائين وٽ جڏهن ڪوئي پريوار آهي، چي سائين اسان جو گهر جيڪي آهي، هر ڪنهن جي من ماني آهي، هر ڪنهن جو سڀ ڪجهه سٺو ابتو هلندو آهي، هر ڪنهن جا لاش ابتا سبتا نڪرندا آهن. هر ڪنهن ڪافي شڪايتون ڪيون، کاڌي پيتي جي، اٿي ويٺي جي، طور طريقي جي، ڳالهائڻ جي، انداز جي ۽ انهي ڪري گهر ۾ دک، دردرتا، ڀاڳ نصيب ڀڄي ويو آهي، ڇو ته دردرتا اچي وئي آهي. تڏهن سائين جن چيو ته ٻيو ڪجهه به نه ڪري، جڏهن کاڌو تيار ڪيو، انهي وقت صرف پنهنجو نام، ڌيان، سمرن ۽ شروع رکيو، بس ٻيو ڪجهه به نه. جنهن وقت به توهان کاڌو تيار ڪيو، بس انهي وقت چئو چڱو رکو، بس کاڌو تيار ڪرڻ ۽ ٻيو کائڻ وقت جنهن مهل کايو، انهي وقت مالڪ کي ياد ڪري کاڌو کائجو. ۽ هو آسيس وٺي ڪري هليا ويا. جڏهن ڪجهه وقت کان بعد آيا، اچي ڪري سائين جن کي عرض رکيو چي سائين هاڻي بس جو گاهه ڏيڻ شروع ٿي ويو آهي، پيار ۽ محبت ٿي وئي آهي، ٻئي جو ڪو انداز ناهي. تڏهن سائين جن چيو، جڏهن اسان کاڌو تيار ڪندا آهيون، انهي وقت پنهنجون ڀاونائون انهي کاڌي ۾ وجهندا آهيون. انهي ڪري اسان جڏهن به گهر ۾ هوندا آهيون، ڪجهه به تيار ٿيندو آهي، ڦلڪو پچائي به ڇڏيندا آهيون، ڪڏهن سبزي پئي هوندي آهي، ڪڏهن ڪجهه به ڪندا آهيون، پر جڏهن هوٽل تي ويندا آهيون اسان ڏسندا آهيون ته پنهنجي مرضي سان آرڊر ڏيندا آهيون، جهڙو وڻندو آهي اوهڙو کاڌو تيار ڪرائيندا آهيون، ڇا ڪجهه به هوندو آهي. ۽ سڀ جو جيڪو پيو يا پيراميٽر ايترا چڱا هوندا آهن هوٽل وارن جا جي کاڌي ۾ سواد سبزيون ۽ جيڪي به هوندا آهن ان جا مرچ مصالحا سڀ چڱي نموني هوندا آهن. ٽيسٽ جي ڪري ڏسنداسين ته گهر کان ان جي گهڻي مٿي هوندي آهي. پر ڪڏهن به هوٽل واري کان پڇبو آهي کاڌو ڪيئن آهي ته هو چوندو آهي بلڪل گهر جهڙو. ۽ ڪڏهن اسان گهر ۾ پنهنجي مرضي سان کاڌا تيار ڪرايو يا ڪڏهن ڪوئي مهمان اچڻ جي لاء محنت ڪئي، تنهن کان پڇون کاڌو ڪيئن آهي، ڪوئي چوندو آهي هوٽل جهڙو. اسان هوٽل وارو چوندو آهي منهنجو گهر کاڌو گهر وارو آهي، پر گهر ۾ ڪڏهن به چوندا آهيون هوٽل جهڙو. اهو ئي ٿئي. جڏهن اسان گهر ۾ کاڌو تيار ڪندا آهيون ته تيار ڪرڻ وقت اسان جي ۾ ڀاونائون پونديون آهن. ڪوئي پيء لاء ڪندو، ڪوئي ماء لاء ڪندو، ڪوئي ڌيء لاء ڪندو، ڪوئي سس لاء ڪندو، ڪو گهوٽ لاء ڪندو، ڪو نڻان لاء ڪندو، ڪوئي اولاد لاء ڪندو، ڪوئي ڏاڏي لاء ڪندو، ڪوئي پوٽن لاء ڪندو، ڪوئي ڪجهه به ڪندو. جيڪو جيڪو معنيٰ کاڌو هوندو اهو هر ڪنهن ۾ لڳو پيار، پريم، سڪ جيڪا هوندي اهو وري کاڌي ۾ پوندي آهي. پوء جڏهن اهي کاڌو کائيندا آهن ته اهي ان پيار کي کائيندا آهن. تو سڄي سائين چيو ته جڏهن توهان کاڌو تيار ڪيو پوء جڏهن توهان مالڪ جو نام، ڌيان، سمرن، جاپ ڪيو. ته پوء جيڪو اهو کائيندو ويو، اهو ڄڻ امبرت کائيندو ويو، سچ سائين جو نام، ڌيان، گڻ تازي کائيندو ويو. ۽ جڏهن ان مالڪ جي رحمت سچ سائين جي آسيس گهرن ۾ پهتي، اندر ۾ پهتي، ته پوء غلط عادت ڪيستائين رهي سگهندي، پنهنجو پاڻ کاڌو ختم ٿي ويندو. تنهنجي ڪري جيڪڏهن اسان پنهنجي ڪچن کي شڌ رکنداسين، بهتر رکنداسين، انهي وقت روٽي تيار ڪرڻ وقت اسان جي سچي سائين جو نالو هوندو، ڌيان هوندو، جاپ هوندو. اسان ڏسنداسين اسان جي گهر جون اڄ جيڪي به شڪايتون آيون، پوء ٻارن جي لاء هجن، وڏن جي لاء هجن، گهر جي لاء هجن، غلط عادتون جون هجن، اٿي ويٺي جون هجن، دوستي جون هجن، جيڪڏهن اسان سچي سائين چيو پنهنجي ڪچن کي بهتر رکو، انهي ۾ کاڌي تيار ڪرڻ وقت مالڪ جو نام ۽ ڌيان هجي ته پوء اسان کاڌو تيار ڪيو ڪنهن کي ڪهڙي به عادت هجي اهو ڪجهه ڏينهن ۾ ختم ٿي ويندي اسان جو گهر سوچ ٿي ويندو بهتر ٿي ويندو صاف ٿي ويندو. ۽ اهڙي طرح اسان جي کائڻ ۾ نڪرندي آهي. جنهن سان کاڌو کايون انهي وقت مالڪ کي ياد ڪريون. انهي وقت ان جو شڪر ڪريون ان کي ارداس ڪريون. ان جي بهتر چئون مالڪ تنهنجي رحمت اسان تنهنجو پرشاد کايون. جڏهن اهو پرشاد ڪري کائينداسين ته پوء اندر جو جيڪو وشال، دک، ڪشٽ، پيڙا، يا حوس، جلن، ڪروڌ، اهو سڀ ختم ٿي ويندي ۽ سڄو جيون بهتري ۽ اوچائي هيٺ هوندو، مالڪ جي رحمت سان ڀرجي ڪري هلندو. تنهن جي ڪري اڄ تائين اسان وٽ رواج آهي. اسان پنهنجي گهر ۾ سڄي سائين جي نالي تي پهرين روٽي به ٺاهي پائيندا آهيون، ڦلڪو چاڙهيندا آهيون، ڪجهه به ڪندا آهيون، پرشادي. پر سماج جي اها ڳالهه آهي، اسان ڪچن جي ماحول کي اهڙو بڻايو آهي. جيڪڏهن سچل سائين چيو، ڪچن ۾ اسان کي ساڳ هوندو، چلن هوندو، گيهه هوندو، ڪيفر ڳالهائڻ هوندو، بيرخي هوندي. ته پوء اسان ان کي کارائينداسين ئي زهر ته پوء امرت جي چاهت ٻيهر ڪنداسين. تنهن جي ڪري جيڪڏهن انهي ۾ اسان کي ڪروڙ ڪاوڙ، ساڙ ۽ جلن هوندو ته پوء اسان ان کي کارائينداسين ڪروڙ ۽ ساڙ، ساڙ، جلن، الٽا لفظ ته پوء موٽ ۾ اسان کي چڱائي ڪيئن ملندي؟ انهي ڪري نه اسان کارائيندا آهيون نه اسان کي موٽ ملندي آهي. انهي ڪري گهر کي ڏسنداسين. اڄ پنهنجي گهرن کي اسان ڏسون ٿا، گهر ۾ ايترا گهڻا ميمبرس به ڪونهن، گهڻا ڀاتي به ڪونهن. پاڻ ۾ ٻه ڄڻا به ڪونهن، ٻار ۾ ٻيو ڪجهه به ڪونهي. ان جي باوجود به سڀ جو پاڻ هڪ ٻئي جو منهن ناهي وڻندو، سڀني جا منهن پنهنجي ليکي. ڪوئي ڪنهن سان ڳالهائڻ لاء تيار ڪونهي، ڪوئي ڪنهن کي ڏسڻ لاء تيار ڪونهي، هر ڪو پنهنجي ڪروڌ ۾ پنهنجي من ماني ۾ آهي، ڪنهن کي ڪنهن جي پرواهه ڪونهي. جيڪو ڏسو هر ڪو ڪروڌ سان ڀريو پيو آهي. هر ڪنهن کي ڪيتريون ڇڙيون شڪايتون به شروع ڪنهن کي آهي ئي نه. جا ڳالهه آهي. اهو انهي ڪري ڇاڪاڻ ته نه اسان ڏنو آهي نه ورتو آهي، انهي ڪري سڀ ڪجهه ائين آهي. تڏهن گهرن ۾ ڪمي به ڪائي ڪونهي. جيڪڏهن چئون ته پيار به حقيقت ۾ ڪمي ڪائي ڪونهي. حقيقت ۾ اڄ جا جيڪي ٻار آهن جن انهن ۾ سهولتون آهن. ان کي جيئن چاهيندا آهن تيئن پوري ڪري ڏيندا آهن وڏا جيڪي به آهن. اڳ ۾ ته اڃا ٻار ڪو چوندا ته ٿڦڙ کائي ويندا. اڄ هتي رهجي ويا ٻار کي ڌڙڪا ملندا. گهڻو ڪري ٿڦڙ ملندا نه ڌڙڪا ضرور ملندا. ۽ هاڻ جيئن ٻار چوي نه وڏا پنهنجو پاڻ کي پورو ڪندا آهن ان کان بعد ۾ به سڀ پورا ٿيا پيا آهن ائين پيو چوي. ان جو ڪارڻ اهي حقيقت ۾ اسان نه چڱو کارايوسين نه چڱي موت ٿي وئي. تنهنجي ڪري سڄي سائين اسان کي سمجهايو ته هي ڪچن ڪري پيدا ڪيو. اسان جڏهن به سڄي سائين جي نالي تي پهرين ٿالهي ڪڍنداسين ۽ باقي پرشاد ڪري کائينداسين ۽ تيار ائين ڪنداسين ته اسان به سڄي سائين لاء ڪيو آهي. ته پوء اسان ڏسون ته سڄو گهر ڇا ٿو ڏئي. پوء اسان ڏسون ته سڄو گهر ڪهڙو بڻجي. سچو سائين ته اسان کي سمجهائي. سو هي چاليهو جيڪو به رهيو آهي، حقيقت ۾ ان ڪافي پهلو آهن. ڪافي جا ڪروڌ به شانت آهن. ۽ اهڙا ماڻهو تنهنجي سدائين چڙهي پئي هوندي هئي، مان اتي امتحان ڏيو، ايڏي شانتي اچي وئي اٿس، ايڏي سڪون اچي ويو اٿس، جو حقيقت ۾ جيون ئي برباد ٿي ويو. تنهنجي ڪري حقيقت ۾ جيترو 40 لمبو ٿيو آهي، اوترو ئي سک ۽ آنند اوترو ئي لمبو ڏنو آهي. ۽ انهي مالڪ اسان کي پريڪٽيڪلي اهو ڪجهه پنهنجي جيون ۾ ڏنو آهي. هاڻي اصل چيز آهي اسان انهي سک ۽ شانتي کي بڻائي ۽ بچائي ڪيترو رکي سگهون ٿا. اهو اسان تي آهي. ڀئي ڪٿي 40 موڪلائڻ سان گڏ اسان جي سک، شانتي ۽ بهتري کي ته نه موڪلائي ٿا ڇڏيون. جيڪڏهن انهي چڱائين کي اسان موڪلائينداسين ته پوء ائين ٿي ويو اسان جيئن ٿورا ميرا ٿياسين، سنان ڪيوسين، وري مٺي کڻي ڪري پنهنجو پاڻ اڇلائي ڇڏيوسين. اسان کي مٺي نه اڇلائڻي آهي، انهي سک ۽ شانتي کي بڻائي رکڻو آهي، ان کي بچائي رکڻو آهي. ان سڄي سائين جي رحمت کي پنهنجي جيون ۾ اپنائي رکڻو آهي ۽ پاڻ سڀ ان سڄي سائين جي دامن ۾ آهيون. ان جي چرنن کان اسان جي شروعات ٿئي ٿي. هن دفعي انهي اسان ۾ چڱائي به ڀري، ان تي عمل به ڪرايو، اسان جون خاميون به دور ڪيون برهما وشنو مهيش وانگر ۽ پنهنجي چرنن ۾ ويهاري ڪري انهي اسان جي زندگي ۾ اهو ڪجهه ڏيکاريو به آهي ۽ هاڻي اسان به تمدني آچرڻ کي انهي عمل کي مضبوطي سان اڳتي وڌايون. اسان انهي سچ سائين جي چرنن کي مضبوطي سان پڪڙي ڪري رکون. پنهنجو سيس سدائين انهي سچ سائين جي چرنن ۾ رهي. جنهن ان جو آچرڻ ان جو عمل اسان جو جيون هجي. سائين جنهن پيار ڀري گهڙي ۾ اسان سڀ انهي سچ سائين جي دامن ۾ آيا آهيون. اهو موقعو اسان کي سدائين سک سامرگي، خوشي خوشحالي، اوچائي امرچائي، بهتري ۽ چڱائي جي رحمت سان ڀري رهيو آهي ۽ هاڻي اسان پنهنجو پاڻ کي ڀريندڙ مالڪ جي رحمت جي دامن کي پائيندي هميشه پنهنجو پاڻ کي سڀاڳو بڻائي رکون. ۽ برادري اوسر تي سڀ ڀائر ڀينرون ۽ سڀ پيارا جيڪي دور دور ويهي ڪري ان سچ سائين کي سنڀالي رهيا آهن، ان سچ سائين جي آچرڻ کي پنهنجي جيون ۾ آندو، ان جي چرنن جو ڌيان ڌريندي پنهنجي زندگي کي بڻايو. سو سڀني کي پوچ ڏياري صاحب سائين سترام ڌام الاٽي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون، واڌايون، سچو سچ سچو سچ.